ٹینڈر نوٹس برائے ٹیکہ بلوچستان۔ بیا بیائے ناودا ءِ مرچیگیں احوالاں شمارا گوشاں۔ ناودا گوں منی گندگا مرچی جست کو، اے ایر شگالی چیا گوشاں؟ ایر شگالی؟ اے لبز ناودا مان نہ اشکتا، اے چی یے؟ گوں منی نزانگا ناودا وتی تژن و شگان بندات کتاں۔ شما صحافی ابید چہ ٹیکہ، پنڈ، گرانٹ، چاہ و بسکوٹا دگہ چے زانئے؟ میاریاں من کہ ترا کرنٹ افیئر ءِ جستاں۔ پدا گوشگا لگت، اڑے ایر شگالی وفدیا مرچی ڈاکٹر مالک ءِ سروکیا لاہورا گوں نواز شریف ءَ گندوکی کتگ۔ ہمے ایر شگالی وفدا نواز شریف حال داتگ کہ بلوچستان ءِ جاور نگیگاں۔ نواز شریف ءَ گوشتگ، من وڑے کناں، بلے تو سرپد نہ۔ مرچی عشائی ءَ، پجری ءَ، زوران ءَ، شگرانہ ءِ جستا بکنئے، شما صحافی ہمیشاں زبرئے۔ من گوں ناودا، اے لبز خیر سگالی انت، ایر شگالی اناں۔ ناودا وتی مورک مجینت، گوشی، تو زانئے مئے دپا ہمے خے نئے، یا من کاپا کاراں یا حیر گوشاں۔ شریں گڑا ہمے سگالی چی یے؟ من دست کیسگا برت کہ اے لبزا گوگل بکناں۔ ناودا دیست، پامتے کہ ادا وڈ نیست۔ گوشی، ملا کسانی ءَ مارا گوشتہ، لہتے لبزاں وتا مانا نیست۔ آ دو لبزانی ٹکر کنگا پد جوڑینگا یک نوکیں لبزے جوڑ بیت۔ نی من جست کو، گڑا سگالی ءِ مانا چی بی؟ گوشی، منی حسابا سگ چہ کاسگا زورگ بوتگ۔ دومی لبز آلی انت، بزاں کاسگ آلی۔ ایشی مانا ہمے بوت، بزاں دگہ حیر انت، بلے کاسگ آلی انت، حیر سگالی۔ ناودا تو ہوں کمال کنئے۔ بلوچستان روک انت، جاور نگیگاں، بلوچستان ءِ ہر لوگ، ہمک دل سچگا انت۔ تئی ہیالاں اے موسم ءَ چوشیں نزچاری ءَ؟ تو وت گوشئے، بلوچستان روک انت، جاہے کہ آس روک بیت، اودا دوت الم بیت، دوتانی تہا ہچ گندگ نہ بیت، ابید چہ کیسگ ءِ دزموش کنگا۔ و ہردیں جاہے ءَ آس کپیت، اودا ٹینک، آسن، کباڑی ءِ سامان مچ بیت۔ پدا اشانی سودا لگیت، ٹیکہ بیت، روزگار بیت، تماشا بیت۔ پدا ناودا وتی بیکاریں فلسفہ بندات کت۔ بلوچستان یک ٹیکہ ئے، ایشی ٹینڈر ءِ بولی لگی، ادا آس جنگ ءِ ٹیکہ، آس کشگ ءِ ٹیکہ، آس ءَ پد ٹیکہ۔ شر، تئی ہیالاں نواز شریف وت مہم نہ کنت کہ بلوچستان ءِ جاور نگیگاں؟ آ حال دیگ لوٹیت و حال دیوک ہم انچیں مردمے کہ شہید فدا چوک ءَ آتک نہ کن، بلے لاہور ءَ دمان ءَ رو۔ ما گپ ءِ ترینگ ءَ جست کو، ناودا گڑا اختر مینگل؟ گوشی، ما ترسگا اتیں کہ سردار صاحب بلوچستان ءَ دگہ عمران خان ءَ مہ بی، بلے سردار نوکیں مولانا ءَ بوت۔ مستونگ ءَ دھرنا پہ دھرنا کنگا ایں کہ بلوچ ننگ و ناموس بندیگ ایں۔ آ کہ بندیگ اتاں، آیانی آجوئی ءِ ہاترا در اتک۔ وت انگت نشتگ، بلے دگہ بندیگانی کساس گیش بوان انت۔ سردار ءِ ننگ ءَ مارا دگہ ننگے داتگ۔ ناودا، تو مارا جنگے دئے۔ تو چی گوشئے؟ بس تماشا بہ بی، دھرنے پہ دھرنا بہ بی، ٹیکہ بہ بی، و من گپ کناں جنگے بی۔ شر واجہ، ہرچی شر انت۔ اخبار ءَ برو بلک کہ ٹینڈر نوٹس برائے بلوچستان۔ ٹیکہ و ٹیکہ دار ہم شمئے، سرکار ہم شمئے، احوالکار ہم شما، سردار ہم شمئے، ہدایتکار ہم شمئے، سب راضی بازی۔ کاش کہ زندگ بوتیں قاضی۔ یہ بات واضح ہے کہ جب پرائم منسٹر نواز شریف صاحب تھے اور ڈاکٹر مالک بلوچ صاحب ہماری پارٹی کے اور ہم ان کے اتحادی کے طور پہ چیف منسٹر تھے بلوچستان کے، اس وقت ایک میننگ فل پیس پروسیس کا آغاز ہوا تھا جو تقریباً اپنے کامیابی سے منطقی انجام تک پہنچنے والا تھا، اور بلوچستان میں بے مثل اس دور میں ترقی بھی ہوئی۔ اور جو پروجیکٹس نواز شریف صاحب نے اناؤنس کیے، وہ سارے ایگزیکیوٹ۔ شکریہ خالد بھائی۔ میں مسلم لیگ کے قائد میاں نواز شریف اور اپنے سینئر دوستوں کے مشکور ہوں کہ جنہوں نے نیشنل پارٹی کے خیر سگالی کے وفد کو احترام دیا اور روایت کے مطابق ہمیں ٹریٹ کیا۔ منی سنگتاں، مرچی ما شما اے کیچ ءِ بزیں مچی اے ہمے واسطہ سنگتاں برجاہ داشتا کہ مرچی بلوچ ءِ کستیں ووٹ ءِ دزی بوتا، آئی ءِ مینڈیٹ ءِ دزی بوتا۔ و ما اے واجہانا گوشگ لوٹاں کہ شما ہرچی کہ دزی کنے، بلوچ قوم ءِ دل ءِ تہا شمے واسطہ ہچ عزت نیست۔ موجود تھی، اس میں عسکری قیادت بھی تھا، سب نے کہا کہ آپ جا کے مذاکرات کر لیں۔